السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب دی ویڈیو دسی رہیا چکسواری، ضلع میرپور آزاد کشمیر۔ ناظرین، ڈھیری سلطان پور ٹھیکریاں، چکسواری، ضلع میرپور آزاد کشمیر، ماڑا اپنے گراں نی ویڈیو ناظرین۔ سو اج تک کسے کو ناظرین، گندم نی فصل تو بعد جیڑا بھو ہونا ناظرین، اس ٹائم ٹریکٹر پر لدی کے جائی رہے ہاں، تاں کسے نوں کتنا زیادہ اچا ہے۔ لیکن ناظرین، افسوس نا مقام ہے، اگر انسان کو غلطی ہوئی وی جانی ہے، کم تو کم ڈرائیور حضرات کی یا جنہاں بھو لدی کے آندا مالکاں، انہاں کی چاہینا سی کہ تار ترٹی گئی ہے، مالکے کی بائی اوڑاں۔ لیکن ناظرین، انہاں گوارا نہیں سمجھیا، انہاں آخیا چلو ناظرین، کوئی نہیں تکنا، سارا نظام چلی جاسی، اساں بچی جاساں۔ لیکن ناظرین، کیمرے نی اکھ سو تکی سکنے ہو، کیمرے نی اکھیں نی مدد نال ناظرین، اسیں ویڈیو می اپنے ذریعے لبھی ہے۔ اے ناظرین، تار جے پھسی ہے، ترٹی جانی ہے۔ ظاہر ہے تھلے ناظرین، جیڑا چٹا کمرہ نظر آئی رہیا، اے ڈیرہ بنتا، اتھے کتا بدھا سی ناظرین۔ جس ٹائم ناظرین تار ترٹنی ہے، کتا اسے لگی کے مری جانا۔ افسوس مقام ہے ناظرین، انہیں چاہینا سی کہ تار ترٹی گئی ہے، مالکاں کی جے کہ بانا چاہینا سی کہ اے تار ترٹی گئی ہے، اس کی تساں اپر کرائی اوڑو، جتنا خرچہ ہونا اساں کری اوڑساں یا اساں کری اوڑنے آں۔ اک ناظرین جان جیڑی کتے نی گئی اٹھی ہے، اللہ نہ کرے کوئی ناظرین کم عمر بچہ یا کوئی عام آدمی تھوں تارے لگنا اندر جے کے اس نی جان جائی سکنی سی۔ لیکن افسوس نا مقام ہے ناظرین، تساں تکی سکنے ہو، انہاں بندیں کی اے گوارا نہیں پیا کہ اساں اپنی غلطی تسلیم کراں، انہاں کو معافی منگاں، تے جیڑا کم ہونا سی چلو ہوئی گیا۔ ناظرین، اے کتا جیڑا مریا، تکسو اگے جے کے تساں، اے لکھاں نی قیمت نا شوق رہندا سی۔ میں صرف گزارش اے کرنا کہ جیڑے بندے سن، انہاں خلاف قانونی کارروائی ہونی چاہینی سی۔ میکی نہیں پتہ ناظرین کون سی ڈرائیور، کون سی مالک۔ افسوس نا مقام ہے ناظرین کہ ایسے بندے نے خلاف کارروائی ہونی چاہیے قانونی۔ اللہ نہ کرے ناظرین، اتھے کوئی انسان تاڑے لگی مری جانا لے، کون بندہ معاف کرے لے؟ تے باقی سو تکی سکنے ہو، ویڈیو دوبارہ میں ریپلیس کیتی ہے۔ تے اگے جے کے ناظرین سو تکسو، کتا وی جیڑا تار نال لٹکی کے مریا ہونا جیڑا، او وی تکسو۔ تے باقی ناظرین، اے تکی سکنے سو بھو گزری رہیا۔ ہن ناظرین، ظاہر ہے اتنا اچا ہے، تار پھسنی لے، تار ترٹی جانی ہے، تار تھلے ڈھینی ہے، کتا اسے چمٹی کے مری جانا۔ افسوس نا مقام ہے ناظرین، بڑا دکھ لگا۔ ایک جانور ہے، اس کی سمجھ نہیں ہونی کہ کرنٹ ہے یا نہیں کرنٹ۔ تے باقی تساں ناظرین ماڑی ویڈیو تکو تے کمنٹ کرو، کیا انہاں خلاف قانونی کارروائی ہونی چاہینی ہے یا مالکاں کی جیڑی قیمت کتے نی او دینی چاہینی ہے۔ تے پلس ناظرین، انہیں چاہینا معذرت کراں، کتے نی پوری قیمت دیاں۔ ظاہر ناظرین، کتے فری نہیں لبنے اج کل، اس نے خرچے ناظرین اتنے ہونے ہیں کہ بندہ سوچی نہیں سکنا۔ تے باقی ناظرین، تساں ویڈیو تکو، کمنٹ باکس وچ کمنٹ کرو، کیا واقعی میں جیڑا میسج عوام کی پہنچایا صحیح کیتا، غلط کیتا۔ اس تو علاوہ ناظرین، تساں چاہینا کہ یہ جے اگر کوئی غلطی ہوئی وی جانی ہے، مالکیں کی بو۔ ایک کتے ناظرین جان گئی اٹھی ہے، اللہ نہ کرے کوئی انسان یا بچہ یا کوئی جوان بندہ اس تاڑے لگی کے او وی کرنٹ کی وجہ تو مری سکنا سی۔ ناظرین، افسوس نا مقام ہے، اے بندہ چھال ماری کے گیا اٹھی ہے، کوئی صورت حال نہیں ناظرین، کوئی تکیا نہیں، کوئی سسٹم نہیں نہ کیتا کہ مالکیں کی بائی اوڑاں۔ اے ناظرین کتا ہے، سو تکی سکنے ماڑے نال لٹکیا۔ تے باقی میں صرف اتنی گزارش کرنا کہ ایسے بندے خلاف اگر قانونی کارروائی ہوئے، انہیں خلاف مقدمہ درج ہوئے، انہیں احساس ہوئے، دوبارہ غلطی نہ کراں۔ اے ناظرین تکی سکنے سو۔